نوں وتی سنگت اکرم بلوچ ءَ چہ درخواست کناں کہ آ بئیت اسٹیج ءَ مبارک قاضی ءِ حوالے ءَ چہ وتی خیالات اظہار بکناں۔ صحافی اکرم بلوچ، اینکر پرسن، مبارک قاضی ءَ چہ منا روشناس کنگ، آئی ءِ شاعری ءَ چہ رو کسانی ءَ چہ ما اگر اشکتا گوش داتا گڑا مردم اکرم بوتا۔ بیا۔ منتواراں وحید جان۔ من اچانک، چو اردو ءَ گوشن برجستہ، من لوٹائینگ بوتا۔ من باز کسانیں مردمے آں، قاضی ءِ بابت ءَ گپ جنگ ءِ حوالے ءَ۔ قاضی ءَ من بی ایس او ءِ دور ءَ چہ زاناں، کامریڈ واحد بہ بی، دگہ سنگت نشتگ، مئے واحد، مئے سینئر، ہما وہد ءَ چہ ما قاضی ءَ زاناں، قاضی ہما دور ءَ چہ ما اشکنگ ءَ آں۔ چونکہ من شاعرے نہ آں، ادیبے نہ آں، من ہما وڑا آئی ءَ خراج تحسین پیش کت نہ کناں، بلے من یک گپے جناں۔ من ہمیشہ دیتا کہ مظلوم و محکوم قومانی جدوجہد ءِ تہا ہر وہدا سیاسی لیڈرشپ یا راہشون دیم آتکگاں اور آیانی یک بلاہیں یک کردے بوتا۔ بلے بلوچ جہد ءِ تہا یک شاعرے، یک عظیم شاعرے، قاضی مبارک ءِ وڑا مرچی دیما اتکا دنیا ءِ دیما، اور ما گندگیں کہ قاضی ءِ مرگ ءَ پد پورے ملک ءَ ما سرپد بیں کہ جہان ءَ کہ چی وڑا کہ آئی ءَ خراج تحسین یا خراج عقیدت پیش کنگ بیگ ءَ ایں، اے باز بلاہیں گپے۔ قاضی باز بلاہیں انسانے ءَ، باز بلاہیں شاعرے ءَ، چونکہ من زیادہ ہمے وجہ گپ بھی نہ جناں، من کوشش کناں کہ ما باید وتی گپاں گونڈ بکناں اور پدا یک برے وحید ءِ منت ءَ حضوراں، باز باز منت وار۔